الذين اصطفى. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأما من خاف مقام ربه ونهى النفس عن الهوى فإن الجنة هي المأوى. صاحب التاج والمعراج الذي اسمه مكتوب في الإنجيل والتوراة نازغ الملل والأديان قاطع المشركين بالصيف والسنان أرسله الله إلى الناس بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ورفعنا لك ذكرك. وقال النبي صلى الله عليه وسلم المدينة مهاجري وفيها مسجعي ومنها مبعثي حقيق على أمتي يكرم الجيران. وعن أنس بن مالك قال كان رسول الله صلى الله عليه وسلم أورى الناس، أزهد الناس، أعبد الناس، أشجع الناس، أحسن الناس، أصفى الناس، أعلم الناس. صدق الله وصدق رسوله النبي الكريم. ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. وأبيض يستسقى الغمام بوجهه دماء اليتامى عصمة للأرامل. ماذا على من شم تربة أحمد ألا يشم مد زمان غواليا. صبت علي مصاحب لو أنها صبت على الأيام سن لياليا. تجزى نہیں دیکھا کوئی چشم فلک نے ناز کیا تیرے آمد پہ مالک نے ملک نے. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. واجب الاحترام، قابل قدر احترام، معزز دوست اور علماء، علماء مونا، اللہ رب العزت نا پاکنگا کلام، قرآن مجید نا ارا مقام آل اسے اسے آیات تلاوت فرمائے پیٹ، اور نبی علیہ السلام نا احادیثا دافتین این مامونا اسے ارا حدیث این مامونا پیش کرے. دعائے خلاق عالم کرے اور تمہیں دا تزیہ عمل کرنے کا توفیق عطا کرے. دا آیات یہ قوالات داتی اللہ رب العزت
تیرا حبیب صلی اللہ علیہ وسلم نا سیرت دے بیان کرنی گٹھیے دا آیات دی نبی علیہ السلام نا سورت تم ارے دا آیات دی رسول اللہ صلی اللہ علیہ وسلم نا سیرت تم ارے اللہ رب العزت فرمائے کنی گٹھیے محبوب ورفعنا لك ذکرک کنا حبیب ننا ذکر اللہ بلند کرے اللہ اونچا کرے اللہ اونچا کرے کہ اگر کنا خدا نہ خدائی تھی ارنگے تو کنا خدا نہ ڈولو محبوب دنیا تھی اف اور دا خدا نہ خدائی تھی ارنگے مصطفیٰ نہ ڈولو حبیب دنیا تھی اللہ فرما فکر محبوب عرش برین الانیس تحت السرائز کر ارا ارا مقام اٹھی کنا خدا نا ذکر مرے انوڑ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نا ذکر مرے دنیا نا نبی حسین رسول اللہ احسن دنیا نا نبی جمیل رسول اللہ اجمل دنیا نا نبی کلات عالم امام الانبیاء امام العلماء امام الانبیاء یعنی تمام نبی نزیہ عالم تمام انسانیت نزیہ عالم نبی علیہ الصلوۃ والسلام نا بننے کا مستوستا تا دنیا کی ظلمات تارمائی انتہا کرے سو نہ یتیم عزت اس نہ جروزان عزت اس نہ سفید ریش عزت اس نہ غریب مسکین عزت اس امام الانبیاء صلی اللہ علیہ وسلم اللہ رب العزت نبوت تس او دنیا والا دا مولا اندروں عید دکھا او دنیا والا دے اندروں نمونہ نشان دس کہ یتیم نہ او شان اللہ نہ نبی بیان کرے فرماتے دنیا والا اراز یتیم سے نہ کاٹما دینا دو اتخک شفقت اٹھ او نہ دو انا کیرغا اٹھ تا اٹھ پوشے مرے گلہ ہو جندہ پر لیکھی جلوزان نہ اچو عزت صلی اللہ ارا نیاڑی نہ ارے وفات کرے گئے او نیاڑی کچک نہ زندگی کدھر ہوئی مس سکے او دے سے کمرے سے بند کرے رہے اے کمرہ واسے چون کو سوراخ اس مس سکے انا گاندہ نیاڑی جلوزان کے عرق بٹے رہے دیر اورا کزائے آجت تو ہموڑے مسکا ارب ہموڑے کنگک ہے دا نیاری گند کریں گا سڑیں گا آگے داڑے ارا سال مس سال اس کار اگر زندہ سلی سکت کشا رہا ہو دے اگر کس کا کتو کوئی راک دنیا بار نبی علیہ السلام و السلام فرمائے فے دنیا والا ارا بندہ وسی جنوزان اس برام کرے او دے عزت تس او دے مرتبہ دس او دے مقام دس کیا مطلع دیا اونا شان اللہ کا آلہ مروے کہ جنتی خیران مرنے سے اور خود نبی علیہ السلام السلام جنوزان برام کرے نن تو اینو جنوزان درزیت تانہ کینے نبی علیہ السلام کنے نے نمونہ نشان دس کی خبردار ارا کہ جنوزان مرے ارا بیوہ مرے او دے برام کبو ای محمد مصطفیٰ برام کرے سفید ریشہ دا عزت اللہ محفل دے سفید ریشہ دے تو رفتہ وے رہے جوان آپ دوسرا اوفتے ہیں مزاق اڑائے فے رہے نبی علیہ السلام فرمائے فے ارا بندہ تیرا پاورا چہرہ باورا
اونا ریشا پیروں کا پٹا دیا غور کرے اور انہا پارے کی داکھنا قبلہ دا پیو ریشی اللہ رب العزتوں نے مقبول حج و عمرہ نہ سواب دیتا نظر دا بندر تینا کمرہ مشورے قیامت نہ دیا تینا نامہ آمان اورک ای تو غریب سٹھا ہی اجی خند میں سٹھ یا اللہ دا اج راکان دا عمرہ راکان حکم اندہ مریک کہ نی تیرا بابا دا نی تیرا امزائے دا نی عام مسلمان دا پیر ریشی دا نی عزتے کرے اللہ نے دا مقام نبی علیہ السلام کم کے نی کے اسے نمونے سے دا دنیا دار الامتحان دوستان اینی پیدا کرنے گان صرف کنے میں پیپر سین کروئے پیپر لکھیں گا ٹھلون شامنا خاجسا سومنا اٹھ بجیا بش برے سننا پیپر لکھیسا ہے نگا ٹھلیے کی نہیں اللہ اور اللہ نے رسول نے طریقے تیرا زندگی کی تیرے فنگر ٹھلوسی یا تیرا مونے مون کرنے گا دا نام آمال دا پیپر ہے نبی علیہ السلام نمونے اس کنے نے تمام سسٹم سمجھائے گئے پگ قیامت نہ دے اللہ نمونا عذر مرنی پگ کہ اینی اللہ نمونا عذر اس کے اندی یا اللہ کنے اندام سک ای دام جہاں داگڑا ہے کتوٹ اللہ فرمائے فکر اینی پیدا کریٹ امتحان سکا دنیا دا سدا آخرت دا دار جزا ہے دعا کبو اللہ کنا انا عملاتے بہتر کی کنا انا زندگی جانبر نا زندگی ہے دوستان اسے جانور اسے او دے اونا مالک چار شاگت شامنا او خاجت دا سا اونا مرضی عراتے ما بش برے کنانا زندگی اندر صرف فرق دا دے کہ او غیر زمین مقولے کنے اور اللہ عقل دستے اینے عید کرنے کے نا اینے بنن کے نا بینن کے نا اے غیر زمین اکول ہو دے اکل فگر ہو دے اکل بسکا دے او مس انسان اس بارے گا کہ جانور میں شکتا نبی علیہ السلام دا دنیا جی اللہ رائع کرے اسے نمونے اس کر کے دے گی اگر نبی علیہ السلام نہ طریقت اپنائے فیل آپ علیہ السلام نہ طریقت دینا زندگی جی اتے تو رب محمد نہ قسم میں دا زندگیوں گلزار قبرنا زندگیوں گلزار حشرنا میدانوں پولدار اور پل سراتوں نے کہ انہوں کی درگو انہوں نے خبر مفر ہوئے اور جنت کے ہمیشہ ہی زندگی ہے نہ اوڑا موت ہے نہ اوڑا بیماری ہے نہ اوڑا نفرت ہے جنگ غیبت ہے پرچار ہے اسے اندروں زندگی سے اللہ رب العزت کو دے کم کی نے کی تیار کرے دے اے کنا نبینا امتی تیرا نبینا زندگی ہے مطالعہ کرو کہ نما نبی انتری کر زندگی کی او ندکان انتری کر زندگی کی طرفے او دین انتری کر زندگی کی طرفے او تیرا ارائید کو انتری کر ملنا او عام مومنین تو انتری کر ملنا اور پیشنہ وقت تک بسر و کافرہ اوفت تو عمر ملا وہ امسید حق کے اندر کے بڑا دا نمونے سے دوستا پگنا دیا عذر اللہ نمونہ قبول بفق 144,000 انبیاء کی بسر داتا خلاص رسول اللہ صلی اللہ علیہ وسلم اوف دا حرا پیغام سکے دا پیغام نا خلاص امام الانبیاء صلی اللہ علیہ وسلم سکے او پیغام انت سکے اتق اللہ اللہ کا غلب و مسلمان پیر نا حق کا غلب و پیر نا پچار الحبت کا غلب و پیر نا ستاسنگ کا غلب و پیر نا عیزہ تلنگ کا غلب و پنچ وقت نا تیرا نواز کبو علم نماز خواندو دو کہ محمد نے صحابہ ایک نماز پانا علم رو
کوچتخ بو دن کے امام الانبیاء نا جانبازا کوچتخا نمدار نماز بہتر خوانے رے نمدار نماز تے تیرا جوان خوانے رے ای اللہ عرش برین فرشتتا مرنما تعریف کی تو ای آیات خوانا اللہ رب العزت فرمائے ورفعنا لکا ذکر محبوب لنا شان اونچا کرے اللہ کا نرفت اے اللہ نیتنا نبی نا شان اونچا کرے اللہ فرمائے فکر آدم علیہ السلام ایرائی کرے اس بستی فکر نوح علیہ السلام و السلام ایرائی کرے جس بستی فکر عیسیٰ اور موسیٰ علیہ السلام و السلام ترائی کرے جس بستی اسے گن یوسف علیہ السلام یعقوب ادریس علیہ السلام و السلام دادی نبوت سٹ اسے بستی گاؤں اسے گن اے کنا نبی تیرا امت والا تبا نئی تمام جہاں گرائی کرے نی انسان تا ہم نبی نی جانور تا نبی نی فرشتہ تا نبی نی حور و غلمان تا نبی نی جنت نا نبی نی جانورا تا نبی ورفانا لکا ذکر ننا شان اللہ کا اونچا کرے ننا شان اللہ کا بلند کرے ننا شان اللہ کا بلند کرے سیدنا ادریس علیہ السلام نبی علیہ السلام پارے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جنت نا ارہر محلہ کعبہ دروازہ راضیہ لکھو گے کہ اے ادریس خیال کے دائمام الانبیانا سے امتی حسینہ محلے ایران کی کرا ادریس نا جنت ارہاڑ گے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جنت نا ارہ محلہ ای اربہ اوڑ نا نبی نا امت نا سے امتی حسینہ محلے ورفانا لکا ذکرک اللہ خاطر موسیٰ علیہ السلام و سلام دعا کرے کہ اے کنا اللہ کنے امام الانبیانا امتی جوڑ آخر زمانہ مرے کی صلی اللہ علیہ وسلم زمینہ شیخ پر ایک رسول اللہ صلی اللہ علیہ وسلم نا کلمہ نازیہ دعوت دے دا کلمہ باز عظیم و گناہ سے دوستا اسے اللہ والا اس دولوں کس مریدہ پارے حضرت دعا کر کے اللہ موت نہ ٹے منہ نے کلمہ نصیب کی دا گزر پارے بائی دا باز آسانے مریدہ قیران بستر دا عمر آسانے پارنی ارادم مت مسجدہ بریسا ارارکا تحید المسجد ناقوان اراتے ما مسجدہ بریسا نماز کن ارارکا تحید المسجد ناقوان سلام عرص دعا کر بائے گنا اللہ ایک اردہ دینا ارارکا دے خوانا اردہ دینا سپرد کرنگٹی اٹھ لیکن اے اللہ کیا موترات ملا الہ الا اللہ محمد رسول اللہ کنا زبان آدیس یا اللہ انسان بے وفا اٹھ عیدوں کے باز اٹھ کلیاں غلطی مرے گی تو کہتے و یا اللہ نے دو کے باز افیس فرمائے فکر انسان تحیت المسجد نہ نیت ارارکات خوانک دادے اللہ نہ سپرتا کے یا اللہ موترات ملا کنے کلمہ نصیب کر فرمائے فکر اللہ بے وفا اللہ وفا دارے موتر اٹھے مرک دا بندگے کلمہ محمد یہ نصیب مرک باب سبحان اللہ تو دوستا دا دنیا اسے نمونے اسے دونکہ نبی علیہ السلام اسے نمونے اسے ننکہ دا دنیا نمونے اسے قسم قسم نہ لنے گڑاک نظر بڑے رہے دادا خلاصہ دے دادا خلاصہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم طریقے اللہ فرمائے فنگٹی ورفانا لکا ذکرک اے محبوب ننہ شان اننا خوچا کرے ننہ خوچا کرے میراج والا ننکان عدی شریفتی پر ایک نبی علیہ السلام میراج نانا ننکان اللہ رب العزت تو ملاقات کرنے گھٹیے نبی علیہ السلام فرمائے بے اے کنا مالک مکنا تلٹی تائفنا میدانا مکنا دا ایتا مشرکی دا دا کرے سنگ ماری سنگ زنی دا کلا دی برداشت کرے نا وحدانیت نا خاطرہ
اللہ فرمائے بے گنا حبیب نیکن کے انتے سروس نبی علیہ السلام فرمائے بے التحیات للہ والسلامات والطیبات اے جوانا نبی علیہ السلام اللہ نامون انہ التحیات خواننگ ٹھئے ننم ذرا سوچ کے کہ نن التحیات خواننا یا خوان پر اللہ نا نبی اللہ نا مولا دا بہترین گا دا بلہ دا منجم دنگا دعائے خوانے گھٹی التحیات اللہ اے اللہ اینے کے دا دے سرٹ صلاة دے سرٹ لے کے سجدت لے کے سرٹ قیام لے کے سرٹ تمام تعریفات لے کے سرٹ اللہ رب العزت فرمائے پہ بے شک کرا نبی نبی علیہ الصلوۃ والسلام بارے اے کنا اللہ ابراہیم علیہ الصلوۃ والسلام کنی نار گلزار کرے موسیٰ علیہ الصلوۃ والسلام کن نیتا دریائے نے پل جوڑ کرے نوح علیہ الصلوۃ والسلام کن دا پورا دنیا تیر پہ نی کشتی اور دا دین ازیا چر پہ عیسیٰ علیہ الصلوۃ والسلام بغیر بابا پیدا کرے روح اللہ کرے یوسف علیہ الصلوۃ والسلام نا معراج نے کو ورتیا کرے اے کنا اللہ کنا محمد نے اندے دس اللہ نا طرف جواب اس محبوبم نیت نے پریشان کبا اے نو محبت درتی تھی دنیا تھی قبر نہ تیٹی عرش برینا لڑے تحت سرا زمینہ افتمی کو اس سے اس کا ارا ارا مقام کنا خدا نہ تاری مرے اموڑ کنا محمد مصطفیٰ نہ تاری مرے نبی علیہ الصلوۃ والسلام اسن نمونے سے کنگنے کن بشر دینی او دے پو مرے اللہ رب العزت کرے نے پیدا کرے نے تیرا عبادت دا خاطرہ عیسائی سے دعوت دس کناؤنا حکم مندا دے این کل دائیو مستنا نبی صرف دائی پر سکت استاد او دعوت تیر اللہ تستک ہے لیکن دا امت نازی ہے احسان خدا اللہ کرے اللہ کرے این کل دائیو کل لاک اللہ نہ کسر پیشت من نبی والا دعوت تیر نکین ہے اگر اینو عیسائی سے دعوت تیر یہودی سے دعوت دن نصارہ سے دعوت دن غیر مذہب دعوت دن آتش پرست دعوت دن بت پرست دعوت دن کہ بائنی کلمہ خوان محمدی دادا شرطہ کو او انہی دے گے اے نوجوانی تو دعوت دن انگٹی اس لیکن نا شیر ایڈی نبی والا عمل خرق بس اراغڑا کنا نبی آخننگ آرہو اپنے آخننگ بسا ارا نورانیت نہ نبی نہ چہرے آ سکا ارا نورانیت اونا صحابہ تھا چہرہ آ سکا ارا نورانیت اونا اکابر تھا چہرہ آ سکا نہ چہرہ آ پول تیرے جوڑ کر بلہ بلہ نے دعوت دے تو ایتنا خلاصہ دا دے نن دماغ نبی نہ امتی ان نن مل جل کے اللہ غن معافی خوان تیرا طریقہ تیرا زندگی ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نہ طریقہ جوڑ کے دس نندے نہ طریقے اللہ نہ نبی نہ طریقے جوڑ کے نہ گڑا اعلان مرے وَأَمَّا مَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ وَنَهَى النَّفْسَ عَنِ الْهَوَى فَإِنَّ الْجَنَّةَ هِيَ الْمَأْوَى عراب اللہ تینا خواہشات برغا تینا خواہشات روکا اللہ نہ خوفت کیا اگر عیدوں کے عیدہ نبی نہ سنت نہ گستاخی کرنگ گٹھی اٹھ کیا مطنا دیا تمام نبی دا مولا اللہ نہ مولا کرے سلوی مرے اللہ تو کرے یا سوال جواب کے اللہ فرما بھی کینے زندگی تے سوٹ کی نیکنہ نبی نہ نمونے زندگی یہ گدرے نیکنہ نبی نہ طریقے تیرا زندگی یہ گدرے
ਅਰਾ ਤਰੀਕੇ ਨਾ ਨਬੀ ਜ਼ਿੰਦਗੀ ਕਿਧਰੇ ਬੇਨੀ ਅੰਦਰ ਕਿਧਰੇ ਨੇ ਉਲਮਾ ਬਾਰੇ ਨੇ ਅੰਬਿਆ ਦਾ ਪੈਗਾਮ ਸਰਮਸ ਦਾ ਕੁਰਾਨ ਪਾਕ ਨਾਜ਼ਿਲ ਮਸ ਦਾਨਾ ਤਸ਼ਰੀ ਨਾ ਬੋਲਾ ਬਸਕ ਅਗਰ ਅਰਾ ਬੰਦਰ ਦਾ ਸੋਚੇ ਖਲੇ ਤੋ ਯਕੀਨ ਹੋਣਾ ਉਸ ਦਾ ਅੱਲਾ ਨਾ ਖੌਫ ਪਰੇ